یوا مسله ای کمی حواله سره ده ډیر کسان پختنه کوي دی حواله سره ځن کسان ای کمی والا معنی صحیح طریقے سره توضیح نه ده مثلا یو کاسی ځینو لړلو مشور ته شور کې مثلا نی اصل شته ده نی خپل خونه ده وطن اند خپل وط لیکمان خیل دی مثلا آلتا چونکہ دو سفر حالات کی دے نو سفر حالات کی دی روجہ سے دے صحیح نہ دے نہیں شی ستا ہے چھے بکے روجہ بخوری کرنا وہ کا یو سڑی کا ما وکل اللہ کا اسلام آباد دے پشور دے کراچے دے کم زوی لینا دے ایک کمی صورت کی اگر روجہ چھے دے روجہ المزی چھے دے پرا دے ایک کما چی دے ویلی شی یعنی آلتا وہ سیدہ ربیٹا کے دے ایک کما مزی زازون ایک کمال ویلو یو موته سنن سوا څنګه پختو ټکی وشه اوس کام شو انګریزي زو ته شو سټی کولا نال تا لا سوریزي سټی کولا شرط ده پته کېدل شرط دي سورا لا سوریزي لا سوریز نه کوي واور اس کام وی هم ایکا ما صحیح نه ده دیوا نقطه مهمه ده کلا سونه واور اس کام وی بیا ایکا ما درسا نه ده دویام شاید آغا دے ایک امید پارا یقین شارت دے چیہ شارت دے؟ یقین تو تا یقین بھی چا مو دالتا لاس و ریزی شتو ڈاکٹر دا تاویلی چا لاس و ریزی مپتے کی گی یو مثلا اسکول جنہ ڈاکومنٹس دی تو تا پاتا دے چا دسے دو روزو کی نکی گی یو چو ریزی پتے ری گی تو تا یقین دے چا لاس و ریزی موششتا پاس دا سکرا تو تا یقین شو چا لاس و ریزی دی اندی تاویلی شی اکاما چیہ تاویلی شی؟ بس رجایا ساتا المز دا ہم شے دے پارا دا کہنا زرکی تردید شکوری چکی دیشی آنوری زیشی سوچ میں دے خبر دا کی دیشی لاشی کی دیشی دول شی دا کی دیشی سارا ایک امان شکو آئے کس دا خبر خواہ ما دے نظر رو ستوی تردید شکوری کی دیشی کور پینزو رزو کی نو نو نوش کی دیشی لاسو ریزی وقی یعنی خبر ای کی دیشی دے یقین نہ دے تک صورت کے اکامہ کہا ہے پس اکامی دے پارا سے شرط دے اوال لا سوریزی دویام تو دے یقین بھی سے زبا لا سوریزی تے رہو اوز ماں سالن سے دے ڈاکٹر دے دہوئی لے سے پندرہ دن بدا تو سی تے رہو ہے زخمی دے بیمور دے ایدی کم علاج دے وغیرہ اگنی کام از کم لاس پنزار سوریزی تے رہی تو سو فیصد ارادہ وقت دے ایچو ریزو الا سوریزو آتا میں ریزی ڈاکٹر دتا غاق وکڑا لو چھوئی باش روجا دا آتو ریزو نشے دے صحیح دے کدا آنم ریزی چھ پیشور نرو تی دول از بچی خپلی خوند دو روجا دا صحیح شو اس وار سے دی خبر پوندی یعنی بیا زورنا دے چھو مخو موئی کا مائی لا سوریزو کڑی دے زبدا دوی ریزو نورا پی خبر مائی تیرا واسو سر وزا چونکہ تو یقین سارا لا سوریزو ردا کڑی وا اما سما ڈاکٹر دنی غاق وکو خصوص کئی خبری تا زندہ دو کاویر نہ کوئی سو زڑا کی دتا سیا پاتے ہوئی چاہتا میں ریزی روا سو دخپل دارا پا لاس ریزی کاما نہ شکاوی دو بیا تردید شکور شوالی تو دے یکی دیس لاس ریزی نہ پرکی گی سنہ پرکی گی لی بیا لاس ریزی کاما کئی پاس لاس ریزی پکور دے وی یا نو ریزی کاما نہ کی گی آتو ریزی کاما نہ کی گی دویام شیو کی سشار دے سے یقین بھی سے مولا سوری سے کشیر تردید شکور بھی شاک شکور بھی نہ روشا سدا شی نہ الموز بیا پرا کوائے شی نہ تردید کم ہاد پوری دے دایا با مسئلہ دے چورا دے سے وہ دکے سر نہ نورا ٹول روشا دے صلی اللہ سے محمد علی محمد تیس دن دے تیس دن پورے کتی تردید شکوری المونس کاسر روزہ رستے کل ایسا تیس دن پراشوی اکتیسوا دن شروع والا المونزا پرا دے کا روزہ بھی روزہ بہم سے کبھی ستے صحیح شدہ مسئلہ پوئی شکر نہ شکر بولے صلی اللہ علیہ وسلم محمد علی محمد بولے